خاصني. نتحمل المسؤولية، هما ما كانوش يتحملوا المسؤولية، بصح انا نشوف باللي الناس اللي تبعهم هما اللي يتحملوا المسؤولية اكثر. هذو المؤثرات يتبعوا ال marché، يتبعوا السوق، باش هو يمشي في ال marché تاع الانترنت. donc اذا الناس décidaو اللي حبوا يشوفوا الفضايح، انتم كديروا الفضايح، هما ما يديروا الفضايح parce que انتم تحبوهم. هذيك عفسه bien sûr جاي سامبل، يشوفوا واش كاين في ال marché يطبقوها. زعما قال لك يمشي النصيحة par exemple، الناس يحبوا النصيحة من صحابهم، يشوفوا بلي كلشي، يشوفوا بلي الناس يديروا لهم النميمة وما يعجبهمش الحال، والله غير يدير لهم. نقول لك donc il faut الناس تبدل les points d'intérêt تاعها، تبدل الصوالح اللي تحبهم باش يتبعوهم المؤثرين، parce que حنا نقول لهم متابعين، mais حنا اللي نتبعوهم. في قلت يعني انا حقروني في بوبالكو، او في تصريح لي قلت انه كانوا الناس ما كانوش يحبوني، شكون ما كانش يحب؟ non فاهمك، ماشي question، هذا التصريح قديم شوية، يعني حاب نعاود ن formuler. البنادم ولد ما يكبر ما يكره غلط. تقول لك حقروني ولا ما كانوش، انا ديتها شوية personnel، ولكن باش نلخصوها، صراو لي مشاكل، صرا لي سوء تفاهم مع المنتج والمخرج مع ناس المميز نقول له تحية، باش انا دوكا I have no enemies، ما عنديش اعداء ولا صفيهم على كاع الناس. صار لي سوء تفاهم مع ناس المميزة، هو فهم حاجة وانا فهمت حاجة، وانا مع الضغط اللي عشتو كما صراو لي مشاكل اللي فوق طاقته. كي تصرحت التصريح هذاك تصرحت عن c'était sentimental، pur sentimental، مش غير مش صار سوء تفاهم، ما تفاهمناش. المخرج دار عفايس اللي انا ما عجبونيش، وانا درت عفايس اللي ما عجبوش المخرج، و voilà، en fin de compte انا خرجت خاسر. بعد 5 سنوات وين نقدروا نشوفوا سامي؟ انستغرام، تجارة، ولا حاجة واحدة اخرى؟ السينما، السينما ولا تلفزيون، beaucoup plus cinéma. الكثير من المؤثرين او من صناع المحتوى لما يعني لما يتقدموا في المستوى او لما يطوروا في مواقع التواصل الاجتماعي نشوفهم من manager manager. صار لي ربما من البداية الى اليوم نفس 5 سنين لا. نفس ال manager. حكيم فني، حكيم على لا، حكيم فوشان، حكيم فوشان، حكيم فوشان manager تاعي، ما بديش، ما عادش نبدل manager، alors que السيد. طبعا نحيي بالمناسبة العائلة ديالو. حكيم بيزعق ونجي كي نجي انا نحضر émission كيفاش ما قلتلوش، دوك يهبلني. l'essentiel حكيم هذا انسان vrai راجل، وانا ما بديش manager l'équipe، انا بعدين كيفاش. شوف انا صحيح انه ال manager هو اللي يوقف وراء نجاح اي مؤثر. bien sûr، bien sûr، يعاون بزاف، ومن الاسباب اللي تخليك تطلع ولا تهبط، صافي فوق الامور تاع ولا كان طلعت ولا كان عيني هبطك، وانت تكون اسم كبير، حكيم كبير كبير، اسمه يعني يعرف. حكيم. كان في على حسب اسمه. ايوه، كان في l'artistique من قبل، خوه جا مشو، كان في فرقه افريكا جانزين وكان معاهم في ال management. الى مروا عندنا نقول quiz صغير باش نشوفوا الاقرب ليك من المؤثرين او صناع المحتوى. هو quiz يعني واحد راح يزعف منك يعني مباشرة. بين ريفكا ومراد عوديه، هاي direct. مشكل مشكل مشكل، parce que مشكل واحد عايش مع فارس واحد عايش مع فارس، هذا مسوفري معاه في جهة وواحد مسوفري معاه في جهة. يلا خير لي واحد وكمل معاه. شوف باش نجيك من الله موحد، surtout هذه بالك واحدة اخرى، هذه impossible، parce que نخير ريفكا مراد، نخير مراد وريفكا يدرس الاسلام. شوف نقدر نقول لك كاين des situations يسحق مراد، كاين des situations يسحق، كل واحد واش يقدر يقدم. في situation راك فيها دوكا واش تختار؟ دوكا هنا زعما نقول حنا راح نختاروا ما بين المؤثرين. لا زعما في البلاطو هنا. إيه، لا، معاك. في البلاطو ريفكا parce que يهضر ومراد يحشم بزاف، c'est pas personnel. بين ريفكا وياسر حلمي. ريفكا، ياسر نعرفو انتيك وانسان مبروك على السيد بارك، اسمح لي ما جيتش الاسئلة parce que فاروق محمد، ياسر نعرفو من اللي بدينا، يعني انسان عزيز، ولكن فاروق. جاتك الأصعب بين ريفكا ومروان الجروالي. مش بزاف ريفكا. يلا. مروان. بين مروان وسمير مستر اكس. واو، parce que سمير شغل صاحبي، مروان صاحبي، على بالي مستر اكس ما يزعلش، هو عنده zone critique في راسي، هي ما نقدرش نخير، نبدا كاع نخير، ما نقدرش نخير، خير على جالها برك. مستر اكس على بالي تقبلها parce que انت موالف يا critiquer في راسي، تقول لها تقبلوا يا مروان يزعل يعيط لك. مروان يعيط لك. دوك انا اسمع. جابي مروان مروان. يلا بين مروان وعبدو اشكر. عبدو اشكر parce que مروان صاحبي عزيز، بصح عبدو اشكر كبير صاحبي يوميا، خيرت par rapport شحال راني نتلاقى بالبلاد، ولكن مروان يبقى عزيز، مروان قدوة في اليوم. اخيرا بين عبدو اشكر عبدو الحق وعبدو الحق. خير عبدو الحق parce que اذا يفهمنا parce que بين زوج. هذا هو اشكا يفهمني، شوف نفهمك حاجة على خير. اشكا يقول لك ديري خير، يقول لك كون على خير عبدو يا عم زعماني واش عندك. لا لا صحابي في زوج.